ونڄ ستا ہے۔ میݙی طرف ݙیکھیں، ہر کوئی پڑھدا رہسی۔ اے انمول موتی نی، جھولی پھیلا تے گھن، اپݨی قبر آباد کر۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ میرا دوست، اوں زندگی دے بارے سوچ، جتھاں ہمیشہ راہوݨے۔ ہیں مرݨ آلے، روزانہ تیکوں ہکلاں مار کے آہدن، اساں تاں غفلت اچ ستے ہوئے مر ڳئے ہیں۔ توں تاں بیدار تھی، لیکن اساں تاں بغیر تقوی دے قبراں چا ستے ہیں، توں تاں تقوی اختیار کر۔ غور طلب بات ہے، میں جیڑھا جملہ آکھݨا چاہنا، ݙیکھ کے آہدن، جیندے دی عزت ہئی، میں پیو جو ہم تے مویا، اولاد نے، او جیڑھا گھر میں بݨائے، ہیں گرمی اور سردی کوں نم ݙٹھا، کیݙے اوکھے گھر بݨائے نی، اے دنیا ایݙی وݙی بربادی دا گھر ہئی، میں نے اوکھے گھر بݨائے، پوری زندگی حلال و حرام دا خیال نہیں کیتا، اپݨے ٻچڑے واسطے بݨا آیا، جیڑھے میݙے جسم وچ روح چلا ڳئے، اوں گھر وچ میکوں ہی رکھݨا گوارا۔ ݙیکھ میکوں کتھاں پہنچا۔ ہیں، ݙوجھی ڳالھ آہدن ملنگ بابا، مردے جیندیاں دو ݙیہدن، ݙیکھ کے آہدن، غور کر، اساں مر ڳئے ہیں، لیکن توں جیندا ہیں، اساں بربادی دے گھر آ ڳئے ہیں، توں آبادی تے پیا رہندا ہیں، جیڑھی جگہ تے تساں جیندے ساکوں رکھ کے ڳئے وے، اتھاں سوائے ہݙیاں دے کوئی شے نظر۔ کیا کھنے؟ اے تے جیلے آسن خبراں، اوسن خبراں۔ ہیں؟ اتھاں بندہ ہر شے رڑکی ودے۔ نہ کہیں دے حقوق دا پتہ ہے۔ ہیں نہ پتہ ہے اوندا کیا حقوق ہے۔ غریب دا، پیو دا، ماں دا۔ بس میرے دوست، تیسری بات، مردے روندن۔ اللہ گواہ ہے، تیکوں میکوں فریاد کریندن۔ ݙیکھ کے فرمائن، لوگ تاں ایں سمجھدن جو قبراں دے وچ لوگ ستے ہوئے ہن۔ ݙیکھ کے آہدن، قسم بخدا، اگر ہک ماں ہووے، اوندا ہکو بیٹا ہووے، جوانی چ مر ونڄے، جیلے ٻڈھڑی ماں دا پتر مر ویندے، او اوندی لاش تے اے نہیں آہدی، میݙا جوان مر ڳئے۔ مردے ݙیکھ کے آہدن، او آہدی ہے، میݙی دنیا چٹ ہو ڳئی ہے۔ میں برباد ہو ڳئی ہاں۔ میری زندگی، میری دنیا ایہو ٻچڑا ہا۔ ݙیکھ کے فرمیندن، قسم بخدا، اساں قبراں چ راہوݨ آلے ماتم پئے کریں۔ اساں روندے پئے ہیں، جیویں ٻڈھڑی جوان دی لاش تے۔ پچھ گھنو نا، ہیں؟ تے مولا دے ٻچڑے دا جملہ آکھاں، وجہ کیا ہے؟ جیلے بندہ پچھدے نا، قبراں آلے آہدن، جیلے دنیا تے ہاسے نا، اساں آزاد ہاسے۔ ساݙی مرضی، اساں انہاں اکھیں نال جو شے ݙیکھوں، کناں نال جو شے، زبان تے جو لفظ، اے ساری اکھیں، غیبت کروں، چغلی، اے عادت ہے۔ ایں اکھیں نال اللہ جو آکھے، تیکوں علی جیسا امام ݙتم، غیر محرم کوں نہ ݙیکھ، تے اساں ݙیہدے کھڑے۔ اللہ جو فرمائے، توں مہدی دے انتظار کرݨ آلا ہیں، مہدی دا انتظار کرݨ آلا بدمعاش نہیں ہوندا۔ ہیں؟ میں جملہ چا آکھاں، تہاکوں داد گھنݨ دی خاطر فقط نہیں، اپݨے بھرا کول، ہیں، ایسا علی دا شیعہ بݨ، ایسا عزادار بݨ، ایسا ماتمی بݨ، ایسا کردار اپݨا۔ اگر توں کہیں ڳلی چوں پیا گزردا ہوویں، کہیں شریف دی دھی دی تیرے تے نگاہ ہو ونڄے، او رستہ نہ بدلے، تیرے نالوں گزر ونڄے جو علی آلا اچھے شعور آلا پیا آندے۔ او آکھے، ایندا کردار چنڳا ہے۔ ہیں، اے کہیں دیاں دھیاں کوں تک تک کے نہیں ݙیہدا۔ حسین کوں اکبر وݙا پیارا۔ اللہ ٻہوں ݙیوی حسین کوں۔ اکبر جوان ہا، ضعیف ہا، وݙا پیارا ہا۔ میں سمجھا کے نہیں، ݙو وین کرݨا چاہنا، کوشش کریں۔ بہت ساری روایات ہن۔ ہر شہادت تے کوئی رووے یا نووے نا، امام حسین علیہ السلام ٹھڈا ساہ نہیں بھریندے۔ جتھاں اکبر پیا پڑھیندا ہووے نا، تے کوئی نہ رووے۔ حسین ݙیکھ کے فرمیندن، تیں ݙٹھا جو نہ، میݙا ٻچڑا سوہݨا کتنا ہا۔ اگر توں ݙیکھیں ہا نا جو میݙا نانے دیاں شکلاں آلا کتنا سوہݨا ہا۔ جعفری صاحب قبلہ، بزرگ علماء پڑھدے ہیں۔ کݙاہیں جو دید پووے ہا نا بھیݨ دی، او جݙاں مدینے رہندا ہا، تاں جھکا کھڑا ہووے ہا اکبر دے رخساراں تے۔ بھیݨ پچھیا، حسین، میں جیلے اٹھدی ہاں، توں اکبر دی سراندی نظر آندیں۔ تے رو کے حسین فرماوے ہا، بھیݨ اکبر کول علاوہ نبھدی جو نہیں۔ ایݙا سوہݨا حسین دا اکبر، اللہ گواہ، ٹر ڳئے اکبر۔ حسین جیندے ݙو شہزادیاں کوں کفن نما لباس پوائے، ہک بھتریجا قاسم، ہک ٻچڑا علی اکبر۔ توں میکوں ݙسا، اکبر کوں موت دو بھیڄݨا سوکھا ہا؟ اللہ ٻہوں ݙیوی، حسین دے اکبر دی شہادت ہے۔ ہیں، توں ݙسا، حسین مولا دا اکبر کوں بھیڄݨا کوئی موت توں سوکھا ہا؟ وت اکبر جیہاں پتر ترائے ݙینہہ دا تسا ہووے، ترائے ݙینہہ دا بکھا ہووے، انتظار نہ کراواں۔ حسین دا اکبر ڳئے، آخر اکبرا حسین کوں مونجھ آئی اے۔ جلدی نال اوں جگہ تے آئے جتھاں اکبر دی ماں مصلے تے ٻیٹھی ہئی۔ رو کے حسین آہدے، اکبر دی ماں، میݙے نانے دی شریعت دا مسئلہ ہے، اگر ماں ٻچڑیاں واسطے دعا منگے، اللہ جلدی قبول فرمیندا ہے۔ اوں ویلے آواز آئی ہے، حسین توں امام ہیں، حجت خدا ہیں، ہݨ توں کیا چاہنا ہے، میں کیا منگاں؟ فرمائے نے، دعا منگ، اللہ میکوں اکبر ملاوے۔ اللہ ٻہوں ݙیوی، اللہ ٻہوں ݙیوی۔ سینے تے ماتم کرنا، ہائے اکبر۔ اللہ گواہ ہے، بس ماں دعا منگی ہے، جناب اکبر واپس آئے۔ قیامت دا منظر آ جوانا، جیلے اکبر آئے، ہتھ پھیلائی ودا۔ اللہ ٻہوں ݙیوی، بابا بھی زخمی آ، جوان ٻچڑا بھی زخمی آ۔ اللہ ڄاݨے حسین سݨدا کیویں رہے۔ حسین دا ٻچڑا رو کے آہدے، یا ابتاہ، العطش۔